مقدر ڀلو منهنجو جي سڄڻ آيا سڀ، ٿيو ديدار دوستن جو عجيب اڻ لڀ، جنهن جي گفتي مان گوهر نکرن علم ۽ ادب، هن ڪچهري جو قادرڪو اڄ سائين جوڙيو آ سبب، راضي ٿيو آ رب جي ڪرايائين عيدان اڄ عظيم. اڄ اهڙي جڙي جوڙ جي دوست پيهي در آيا. اڄ اهڙي جڙي جوڙ جي دوست پيهي در آيا. سکن اچي ڏکن کي محڪم ڏني موڙ. جا پر کٽريء کوڙ، سا پر سورن ساڻ. وريا ورق وصال جا ٿيون مديون مڙئي معاف. وريا ورق وصال جا ٿيون مديون مڙئي معاف. ارواح آرو جيڏانهن آيم سو اشراف. تنهنجي نينهن منهنجو نم چيڪيو صحبت من صراف. جيئن سنگ سٽي ٿئي صاف، تيئن ساپر سورن ساڻ. واه واه. اچو اچو پون واڪا ڪيو وڻن مان. اچو اچو پون واڪا ڪيو وڻن مان. سنيها سڄڻن جا چوٽيء چڙهيو چون. جي ڳنڍيندڙ هون ته پريت پراڻي نه ٿئي. پريت پراڻي نه ٿئي. توڙي سال گذرن سو، نڪي مرڻ ڀرڻ جا ڀولا تنهن کي ڀؤ، باقي گهٽ ملڻ سان گهيرو ڪندا آهن، روح هن تي رڻ ڪڏهن لهندا آهن، تو جڏهن دوست پيهي در اچي. هي مقصد آچاڻي جا ٻه بيتا اخلاقي بيت جنهن کي پهاڪي جي انداز تي رکيو وڃي ٿو. حقيقت اها آهي ته پهاڪو آهي ته چوڻي پر لوڪ ادب جي دائري اندر هن کي يعني پهاڪو سڏيو ويندو آهي. پهاڪو آهي ته جوڙي رکو هڪ جاء تي انب ۽ اڪ.